السلام علیکم دوستو، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خرم ہو؟ امید کرنا کہ تساں سارے دوست ٹھیک ہوسو، وسدے رسدے پئے ہوسو۔ اڄ یار کوئی نیٹ the problem تھیندا پئے، جیندی وجہ توں اساں سٹارٹ دے وچ ہی ساکوں پریشانیاں کرݨ دا سامݨا ہے پیا، کیونکہ ایویں تساں دوستاں دے نال ایویں رل کے ٻیٹھے ہیں، ایویں شروع کیتا سے پروگرام، تاں بدقسمتی دے نال نیٹ ڈسکنیکٹ تھی ڳئے۔ اساں دوبارہ ایکوں کنیکٹ کرݨ دی پوری کوشش کیتی ہے۔ امید کرینے ہیں کہ اللہ کریسی اے ٹھیک چلدا رہ ویسی تے اساں تساں دوستاں دے نال ڳالھ مہاڑ کر سکسوں۔ بسم اللہ کرینے ہیں، پروگرام دا باقاعدہ آغاز کرینے ہیں کہ چودھار میݙے ظلم دی بھا ہے، ٻیا کیا ہے؟ چودھار میݙے ظلم دی بھا ہے، ٻیا کیا ہے؟ ارمان دے لاشیں دی سوا ہے، ٻیا کیا ہے؟ تے آہدے کیا ݙیکھدا ہیں اسمان دی کھول کے کھڑکی، کیا ݙیکھدا ہیں اسمان دی کھول کے کھڑکی، کیا ݙیکھدا ہیں اسمان دی کھول کے کھڑکی، مخلوق دے رووݨ دا الا ہے، ٻیا کیا ہے؟ غلام مصطفیٰ ارائیں پروگرام وچ لنگھے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ آصف واڈو، وعلیکم السلام۔ ہاں، بسم اللہ کراں سارے سنگتیاں کوں، جیڑھے جیڑھے جتھوں جتھوں لنگھ ڳئن۔ کجھ دوست اڳے ایویں پروگرام وچ جڑن تے انفارچونیٹلی ولا نیٹ ڈسکنیکٹ تھی ڳئے۔ اساں ہݨ دوبارہ ولا ایکوں نویں سر توں کنیکٹ کیتا ہے۔ غلام مصطفیٰ ارائیں آہدا سئیں کیا حال ہے؟ میں بالکل ٹھیک ہاں سئیں، تساں ٹھیک ہیوے، وسدے رسدے پئے وے؟ تاں امید ہے کہ ہݨ نیٹ ہک دفعہ چل پیا ہے تاں اللہ کریسی ہݨ چلدا رہ ویسی۔ تاں میں تہاکوں شفقت بزدار سئیں ہوراں دا ہک ݙوہڑا سݨوا ݙینداں کہ جیکوں یزداں پرکھ کے پچھتایا، جیکوں یزداں پرکھ کے پچھتایا، میں او پر پیچ اسرار ہاں۔ تے جتھ روشنی دا کوئی رشتہ نہیں، میں او محروم مزار ہاں۔ تے جیندا واحد علاج محبت ہے، میں او زندہ دل بیمار ہاں۔ تے جیکوں ناں دے نقطے بھار ݙسن، میں او شفقت بزدار ہاں۔ تیݙے ناں تے بارش عاشق ہے، ساݙے وطن تے آ متاں مینہ تھیوے۔ تیݙے ناں تے بارش عاشق ہے، ساݙے وطن تے آ متاں مینہ تھیوے۔ تیݙی مونجھ توں کال کرے ویڑھے، لب چول الا متاں مینہ تھیوے۔ تے ہاں مٹھے تانگھ دی تریہہ کولوں، ہاں مٹھے تانگھ دی تریہہ کولوں، ہاں کھول الا متاں مینہ تھیوے۔ اساں راکب منگ منگ تھک پئے ہیں، منگ آپ دعا متاں مینہ تھیوے۔ زوہیب سواگ صاحب پروگرام وچ لنگھ ڳئے۔ عابد حسین بجاڑی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام سئیں، بسم اللہ کراں، ست بسم اللہ کراں۔ جیڑھے جیڑھے سنگتی جتھوں جتھوں پروگرام وچ لنگھدے آندن۔ الطاف علی سئیں، وعلیکم السلام بھرا میݙا، جیوو پئے، وسو پئے شالا، تے شالا کجھ نہ تھیوے۔ نکی جیݙی ڳالھ ایویں سݨوا گھناں تاکہ ڈھیر سارے سنگتی وچ رل ونڄن۔ تاں ہک ݙیہاڑا خدا دا کرنا ایویں تھیا کہ ہک ٻال نے اپݨے پیو دے نال سکول ونڄݨا شروع کیتا۔ او پڑھدا رہیا، پڑھدیں پڑھدیں او یونیورسٹی تک پہنچ ڳیا۔ غلام مصطفیٰ ارائیں صاحب، الطاف علی صاحب، جیڑھے ویلے او یونیورسٹی پڄ ڳیا، او یعنی یونیورسٹی پاس کر آیا تاں او گھر ول آیا۔ اوندے پیو دی کسرت آئی۔ سردار سیف خان، جتنے دوست پروگرام وچ لنگھ ڳئے وے، ساراں کوں دل دیاں اتھاہ گہرائیاں نال عباس سواگ دا محبتیں بھرا سلام قبول تھیوے۔ جیڑھے ویلے ٻال یونیورسٹی پڑھ کے ول آیا نا، ہک ݙیہاڑا خدا دا کہ اوندے پیو نے ہک خواہش دا اظہار کیتا۔ اوں آکھیا، میݙا بیٹا، توں چھوٹا جیݙا ٻال ٻلوڑا ہاویں۔ گل شیر صاحب، بھٹہ صاحب، جیڑھے ویلے او آہدے کہ توں نکا جیݙا ہاویں، تیکوں پال پوس کے میں کیتے جوان، ہݨ توں تھی ڳئیں گبھرو، میݙے دل دی ہک حسرت ہے۔ سردار سیف خان، او آہدے کیڑھی حسرت ہے؟ او آہدے حسرت ایہا ہے سئیں کہ اقبال سوکڑی صاحب کا کوئی کلام سݨا ݙیو سئیں۔ میں ایہا ڳالھ سݨا کے سوکڑی صاحب دا کلام ضرور سݨوینا۔ میں جاوید احمد شاکر صاحب انہاں دا آدر کرینا اور انہاں دا میں ہک نکی جیہی ڳالھ سݨیندا ٻیٹھاں، ہک سبق آموز کہاݨی ہے۔ تاں گفر گجر پروگرام وچ لنگھ ڳئے، سردار سیف خان پروگرام وچ لنگھ ڳئے۔ سردار صاحب، کہ ڳالھ کریندا ٻیٹھاں کہ مکافات عمل دی۔ ہک سرائیکی دی کہاوت ہے کہ جیڑھا شے وہیسو، اوہا شے چیسو۔ تاں اردو دے وچ ہکو آہدن، جیسا کرو گے ویسا بھرو گے، تے انگلش چ آہدن ٹٹ فار ٹیٹ۔ تاں جیڑھے ویلے ٻال جوانی چڑھ پیا، تعلیم مکا کھڑا ہا تے پیو نے کیتی ہک خواہش۔ اوں آکھیا، میݙی اے حسرت ہے کہ کݙاہیں توں چڑھیں ہا جوانی تے میں تیکوں پاواں کھارے، چڑھاواں ہا کھارے، تیݙی بندری گھن آواں گھر۔ اے میݙی اے حسرت۔ تے جیلے پیو نے حسرت کیتی تاں پتر نے آکھا کہ بابا، تریمت تاں میں پہلے ڳولی وداں، اگر توں اجازت ݙیویں تاں میں اوکوں آکھاں تے تیکوں گھن ونڄاں انہاں دے گھر، توں منگ انہاں کولوں ساکھ۔ جیڑھے ویلے توں ساکھ منگسیں تاں اللہ کریسی او رشتہ ساݙا تھی پوسی، اساں ݙوہیں خوش نہال وسوں۔ اوں آکھے، ٻچڑا، میکوں تہاݙی خوشی نال اے مارکا۔ پیو ٹر پیا، لڳا ڳیا انہاں دے گھر۔ جیویں اڄ کل دیاں محبتاں اولاداں دیاں ہوندین یا جیڑھے چکر بازیاں ہوندین، رشتہ انہاں دا تھی ڳیا۔ پہلی ݙیہاڑ آئی کرماں آلی، تاں مارکا اوں آندے آندے جیڑھی پہلی پہلی فرمائش کیتی نا، او ایہا کیتی کہ اے تیݙی تے میݙی پرسنل زندگی ہے۔ تے مہربانی کر تے ایندے وچ ذرا پیو کوں ذرا سائیڈ تے کر۔ اوں اوکوں سمجھایا کہ میں نکا جیݙا ہامی، میݙی ماء مر ڳئی ہئی، میݙی محبت اچ میݙے پیو ݙوجھی شادی نہ کیتی۔ قمر چھینا، میں نکی جیݙی ڳالھ سݨویندا ٻیٹھاں، ڳالھ بڑی چس آلی ہے کہ جیڑھا شے وہیسو، اوہا شے چیسو۔ عظمت ملک صاحب، تاں جیڑھے ویلے او پہلی پہلی رات ہی آئی تاں اوں اپݨے گھر آلے کوں آکھا کہ ایں گھر دے وچ توں تے میں رہوں، ساݙی پرسنل زندگی ہے، تے اپݨے پیو کوں ایں گھروں چوں کڈھ۔ اوں کوں سمجھایا ٻجھایا کہ میݙا پیو میکوں نکے جیݙے کوں پالا سی، میں چھوٹا جیݙا ہم، میݙی ماء مر ڳئی ہئی، تاں اساں یعنی میکوں بڑا اوکھا پالا ہے، اوں میݙی محبت اچ ٻئی شادی نی کیتی۔ تے اڄ او میکوں بڑی حسرت نال پرنا کے گھن آئے، آکھے بھائی ڈیرہ اسماعیل خان توں، تے میں اوکوں گھروں نی کڈھ سڳدا۔ خیر سئیں، زندگی گزردی پئی ہے، حالیں کوئی سال گزرا ہئی تے اللہ پاک نے انہاں کوں خیر دا ہک نکا چا ݙتا۔ کاکا مل ڳیا، پوترا مل ڳیا۔ ٻہوں خوش تھیا اے بزرگ کہ اوندی ہک حسرت ہئی کہ میں اپݨے پتر دی اولاد کوں کھݙاواں۔ جیڑھے ویلے اوندا پتر ڄم پیا نا بھرا، اوندی ذال نے اپݨے پتر کوں استعمال کیتا۔ اوں آکھے، ہݨ ایں گھر دے وچ توں تے میں تے ساݙا پتر رہسوں۔ تے لہذا توں اپݨے پیو کوں اتھوں کڈھ۔ قمر چھینا، جیڑھے ویلے اولاد کولوں ماء پیو مجبور تھی ویندے، جیڑھے ویلے ایکوں ذال نے مجبور کیتا کہ نہیں تاں اساں گھر چھوڑ کے لڳے ویسوں، کون کون؟ میں تے میݙا پتر، توں تے تیݙا پیو رہوے پئے۔ تاں اے اولاد دے ہتھوں مجبور تھی ڳیا۔ ایں اپݨے پیو کوں آکھا کہ اڄ شام کوں نا تیکوں میں لانگ ڈرائیو تے گھن ویساں۔ دوستو، ایں اپݨے پیو کوں کار تے چڑھایا، کار تے چڑھا کے جنگل بیابان اچ گھن ڳیا۔ ایں اوکوں آکھا ہے، بابا اتھائیں لہہ پو، تے تیݙی ساݙی منزل مک ڳئی ہے، تے اڄ توں بعد توں ساݙے گھر نہ آویں۔ جیڑھے ویلے اے پچھاں ولݨ لڳا نا پتر، پیو نے ہکا ڳالھ کیتی۔ اوں آکھیا، میݙا بیٹا، ہکو کم کر۔ اوں آکھیا، جی ݙس۔ اوں آکھیا کہ میں تیݙے ݙاݙے کوں نا اتھوں 10 کلومیٹر پچھاں چھوڑا ہئی۔ توں میکوں چھوڑی ویندیں محمد رفیق ایں جاہ تے۔ تے لہذا میں تیکوں کوشش آہدا ایہو پیاں کہ بھئی توں میکوں 10 کلومیٹر اڳاں چھوڑ، تاکہ جݙاں تیݙا پتر 20 سالاں دا تھیسی نا، او جتھاں توں میکوں چھوڑی ویندیں، اتھوں 10 کلومیٹر اڳاں چھوڑیسی۔ مارکا، سمجھاوݨ دی ڳالھ ایہا ہے کہ جیڑھا کریسی، او بھریسی۔ اے مکافات عمل ہے۔ اڄ جیڑھا تساں کریندے پئے وے، کل ایندا پھل ضرور چیسو۔ عباس سواگ دامن قلات ہاؤس توں ساݙے پروگرام وچ لنگھ ڳئے۔ اساں ایکوں دل دیاں تہہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں۔ ملک امیر حسین کچر صاحب پروگرام وچ لنگھ ڳئے، عبدالمجید صاحب پروگرام وچ لنگھ ڳئے۔ اساں سارے سنگتیاں کوں دل دیاں تہہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں۔ مارکا، ہک سنگتی دی فرمائش ہے، اقبال سوکڑی دا کوئی ݙوہڑا سݨوا ݙیو۔ کہ تیݙیاں اکھیں اڳے ٻہوں کجھ ہن، تیݙیاں اکھیں اڳے ٻہوں کجھ ہن، پا سرمہ سحر انگیز نہ کر۔ تے ایہو آکھیا من میݙا چن قاتل، تے میݙے سامݨے کاتیاں تیز نہ کر۔ تے تیݙے عین شباب دی تاب نمی، تیݙے عین شباب دی تاب نمی، اتوں ناز قیامت خیز نہ کر۔ تے متاں رخش توں مر اقبال ونڄیں، کہیں غیر کوں سجدہ ریز نہ کر۔ سوہݨا سڄݨ، تیݙی فرمائش میں پوری کر ݙتی ہے۔ محمد سرفراز صاحب، وعلیکم السلام۔ محمد اکرام صاحب، ماشاءاللہ، بسم اللہ۔ احسن علی، جیوو پئے۔ محمد عاقب سئیں، جیسی کرنی ویسی بھرنی۔ ہک نکی جیہی، ایں مثال دے اتے ہک نکی جیہی ڳالھ ٻئی یاد آ ڳئی کہ بندہ ویندے باغ اچ تے ݙیہدے تے کیا خوبصورت پھل لڳا کھڑے۔ جیڑھے ویلے پھل ݙٹھس نا، ایندا ہاں تھئے۔ ایں آکھیا میں پھل کھاواں۔ ڳالھ بڑی مزے دی ہے محمد عاقب، میں تیݙی نظر پیا کرینداں۔ عباس دامن کلاتھ ہاؤس، محمد رفیق سئیں، اکھیں نے ݙٹھا ہے کہ پھل لڳا کھڑے۔ من آکھے میں کھاواں، ڈھڈ آکھے بکھاں۔ ٹرین لتاں، پہنچ ڳئین درخت تک، پٹئے ہتھاں، ہتھاں پٹ گھدے، کھادے منہ، ڳئے پیٹ اچ۔ اتنی دیر مالی آ ڳئی۔ مالی آ کرنگی تے ایکوں مارن ݙنڈے کنڈ تے۔ ہݨ ݙیکھو کہ قصور کیندا ہے؟ اکھیں دا۔ جیڑھے ݙنڈے لڳن تے جوان دیاں چیخاں نکلین، اتھوں لڑھین ہنجھیں اکھیں، یعنی جئیں ݙٹھا ہا، جئیں سب توں پہلے قصور کیتا ہا، مارکا سزا وی اوہو ݙیندا پئے۔ روندیاں اوہے اکھیں کھڑین جنہاں ݙٹھا ہا، جنہاں ایکوں ݙیکھ کے اکسایا ہا۔ مقصد اے کہ جیڑھا کریسی اوہو سزا بھگتیسی۔ اے ہن پیار، خلوص تے محبت دیاں ڳالھیں، اے چلدیاں رہسن۔ آکھو تاں ٻجھارت گھتاں چا، منور سیال صاحب، احسن علی صاحب، ٻجھارتاں ݙو گھتیندا رہناں، ٻجھارتاں چنڳیاں گھتیندا رہناں۔ اڄ وی ٻجھارتاں ݙو ڳولی ٻیٹھاں تساں سنگتیاں واسطے، تاں انشاءاللہ امید کرینداں کہ تہاکوں ٻجھارتاں چنڳیاں لڳسن کہ اڳوں جھکا پچھوں اچا۔ پہلی پہلی ٻجھارت سݨ گھنو سئیں۔ اڳوں جھکا پچھوں اچا، گھر گھر نچے حرامی لچا۔ ولا ٻجھارت سماعت کر گھنو سئیں۔ اڳوں جھکا پچھوں اچا، گھر گھر نچے حرامی لچا، اے کیڑھی شے سئیں؟ کوئی غلط پاسے کوں نہ گھن ونڄے، اے ساݙی سرائیکی ثقافت دی جیست ہے۔ جیڑھے ویلے کوئی وی سنگتی جواب ݙیسی یا میں خود جواب ݙیساں تاں تہاکوں اندازہ تھی ویسی۔ ملک زاہد چھینہ پروگرام وچ لنگھ ڳئے، اساں اوکوں وی پروگرام دے وچ خوش آمدید آہدے ہیں۔ تے ݙوجھی جیڑھی ٻجھارت ہے کہ لاہور دیگڑا چڑھا تے بھا لڳی ملتان۔ لاہور دیگڑا چڑھا تے بھا لڳی ملتان، دلیں پھوکاں ماریاں تے سڑ ڳیا ہندوستان۔ ولا سݨ گھنو ݙوجھی ٻجھارت کہ لاہور دیگڑا چڑھا تے بھا لڳی ملتان، دلیں پھوکاں ماریاں تے سڑ ڳیا ہندوستان۔ اے سئیں ساݙیاں اڄ دیاں ݙو ٻجھارتاں۔ پہلی ٻجھارت ہے، ثقلین پہاڑ پور، ڈائی خان سے پروگرام بہت زبردست ہوتے ہیں جناب، آپ کا بہت مزہ آتا ہے سئیں۔ ٻہوں مہربانی بھرا تہاݙی۔ محمد عاقب صاحب، بسم اللہ کراں۔ محمد رفیق صاحب، ٻجھارتاں ݙو گھتی ٻیٹھاں۔ پہلی ٻجھارت ہے، اڳوں جھکا پچھوں اچا، گھر گھر نچے حرامی لچا۔ اے سئیں ساݙی پہلی ٻجھارت۔ تے ݙوجھی ٻجھارت گھتی ٻیٹھے ہیں کہ لاہور دیگڑا چڑھا، بھا لڳی ملتان، دلیں پھوکاں ماریاں تے سڑ ڳیا ہندوستان۔ اے ساݙی ݙوجھی ٻجھارت۔ حاکم حسین جوتا، بہترین جواب سئیں۔ ݙوجھی ٻجھارت دا جواب بھنی ٻیٹھے سئیں کہ لاہور دیگڑا چڑھا تے بھا لڳی ملتان۔ او آہدے سئیں اے حقہ ہے سئیں، بہترین۔